الضفدع. وقلت يا بنت هدي سرعتش هدي، وسمعي لي وبعطيش الخبر شفاف. كثر اتصالك على رقمي ترددي، والآن بوصف لك أحوالي بنظم القاف. أنا شايب لاني معلم ولا جندي، أطرح لضاني شعير وفي الصباح أعلاف. أنا عمري يتناهز على 70 وتعدي، ولا أعرف استخرج ضماني من الصراف. وهندمت في غطرة منها النفس تنسدي، وثوب ب20 والجوال أبو خشاف. وأنا في الحقيقة بدي وبدي وبدي، وعندي من المال خير وما علي خلاف، لكن حال من الأحوال متردي. إن كان لك من ورايا الاتصال أهداف، عندي سوالف وغير الهرج ما عندي. سوالف عايدية والقلوب انضاف، ما عاد بقى في القبيلة شايب الندي إلا أنا واحد مشلول الأطراف. قال أنا آسفة والعذر يا جدي، قال أنا آسفة والعذر يا جدي، حياة مثلي مع اللي مثلكم تنعاف. ما أبغى جمل لا يجيب الحمل ويودي، جعل ما ينسمع صيته ولا ينشاف. ما رزقي بيدك ولا رزقك بيدي، وبيت الذي ما يحب الضيف ما ينضاف. بيني وبينك منيعات الشفاء سدي، والشرع ما دام يحكم بالعدل وانصاف، انصد عني وعن شوفتك بنصدي ميت، وما عاد يفيد الميتين اسعاف. وسلامة.